انتہائی مشکور منتوار آں کہ مروچی ڈسٹرکٹ آفس ءَ بی این پی ءِ یک اہمیں پریس کانفرنسے ءَ وقت و حالات و ہور جمر ءَ چہ باوجود آئی شرکت کرت و بلوچستان نیشنل پارٹی ءِ مروچی اہمیں پریس کانفرنس ءِ تہا وترا ساڑی کرت۔ ما شمئے انتہائی شکریہ ادا کناں چہ بلوچستان نیشنل پارٹی ءِ جانب ءَ۔ بلوچستان نیشنل پارٹی ءِ ضلعی ساتھی، تحصیل ءِ ایدگہ سنگت مرچی موجود اَنت۔ معزز صحافی و مرچی شمئے ترتیب دئیگ ءِ مول و مراد ہمیش اِنت کہ بلوچستان و چونائی ءَ بدامنی ءِ، بے وسی ءُ لاچاری ءِ شکار اِنت۔ ہچ قسم ءَ چوشیں شکے نیست۔ بلے ما سرپد باں بلوچستان ءِ تہ ءَ یا پاکستان ءِ تہ ءَ 2024 فروری ءِ الیکشن ءَ چہ پد گورنمنٹ نامی چیزے بلوچستان ءِ تہ ءَ گندگ نہ بیت۔ مرچی دومی سیمی ماہ اِنت، الیکشن بوتہ، تنجیری ہمائی ءِ ہما گورنمنٹ ءِ جند جوڑ ہم نہ بیت۔ چو مردم سرپد بی کہ ہما معاملات آنی جند ءَ وتی سمجھ ءَ نیایگ ءَ اَنت۔ سرپد باں کہ الیکشن نہ اِنت۔ اے من سرپد بی ہما گوشاں پارلیمنٹ برائے فروخت ءِ۔ ہما ڈرگ مافیا و منشیات پروشاناں دیمے آرگ کنگ ءِ و قوم پرستاناں وتی پاد ءَ جنگ ءِ یک مزنیں سازشے۔ و مارا ہمے امید اِنت کہ ہمے وڑیں حالات آؤکیں وقتا پہ زور مئے سرا مسلط اَنت۔ مروچی ہمے ہما خدشات مئے لیڈر جناب سردار اختر جان مینگل کنچو گوشت، ہما ٹیم ءَ کہ کیئر ٹیکر گورنمنٹ کہ آیاں آرتگ اَت، تو مئے خدشات ہمیش اتنت کہ ہمے پیمیں الیکشن کناں، ہمے پیمیں گورنمنٹ جوڑ کناں۔ الیکشن ءَ چہ ساری ہما مردم کہ مرچی صوبائی و قومی اسمبلی ممبر، مروچی ہما مردم چہ الیکشن ءَ ساری نام گرگ بوتہ، مروچی بھی ہما سیٹانی سرا برجم اَنت۔ خیر، آ بلوچستان ءِ سیاسی صورتحال وتی جاگہ، لیکن پنجگور انتہائی بدامنی، لوٹ مار، جنگ و پروشگ، گرگ و برگ ءِ شکار اِنت۔ و پنجگور ءِ تہا انتظامیہ ءِ، چاہے آ ڈی سی، ڈپٹی کمشنر و آئی عملہ ایں، چاہے ادے ایس پی و آئی عملہ ایں، تحصیل بہ بی یا پولیس بہ بی، لا اینڈ آرڈر ءِ معاملات شمئے دیما ایں۔ چوشیں روچ نے، چوشیں شپ نے، چوشیں وقت نے، چوشیں ٹائم نے کہ ادا مخلوقاں ٹارگٹ کنگ نہ باں، یا مردمانی مال، یا مردمانی گاڑی، یا مردمانی کاروبار، روچ رحمی مخلوقانی ہما ظلم و زیادتی شکار۔ آئی ءِ کئی نام ءَ من بگراں۔ بلوچستان نیشنل پارٹی ءِ یک انتہائی، چہ بلوچستان نیشنل پارٹی سیاسی پارٹی، قومی پارٹی ءِ و یک جمہوری پارٹی ءِ، یک پرامنیں جماعتے۔ تو عید ءِ دومی روچ ءَ 11 تاریخ ءَ بیگاہ 5 و 6 بجے ٹائم ءَ روچ رحمی عید ءِ روچ ءَ بلوچستان نیشنل پارٹی ءِ تحصیل ءِ یک نڈریں بہادریں ساتھی صدام و آئی ءِ فیملی ءِ ممبر چو کمے ڈن ءَ پہ پکنکے ءَ یا پہ گواتے ءِ ورگ ءَ دراتنت، آ ہم تیرانی نشانگ بوتنت۔ صدام شہید کنگ بوت، آئی ءِ فیملی ءِ ممبر زخمی کنگ بوتگ ءُ مروچی کراچی ءِ مختلف اسپتال ءَ زیر علاج ءَ۔ بلے انتظامیہ ءِ نیمگ ءَ ہچ قسمیں چوشیں پیش رفتے نے کہ ما سرپد بہ باں کہ قاتل کئے؟ و مئے سنگت ءِ گناہ و مئے سنگتانی قصور چی انت؟ و دومی نیمگ ءَ ما اے گپ ءَ حق بہ جانب آں کہ ما اے جستاں بکناں دنیا جہان ءَ را کہ مئے سنگت ءِ قصور چی اتاں، مئے سنگت ءِ گناہ چی اتاں کہ مئے سنگت یک پرامنیں شہری یے، یک عزت داریں سنگتے ءِ مئے، یک انتہائی کارکنے ءِ، یک انتہائی صاف ستھرا انسانے ءِ۔ عید ءِ دومی روچ ءَ آئی زاگاں پرچہ یتیم کنگ بوت، آئی ءَ چہ ماس پسا پرچہ دور کنگ بو۔ لیکن انتظامیہ ءِ گوشارا، ما اردو والا گوشنت بوڑی نہ وارت، انتظامیہ ءِ گوشارا بوڑی ہم تک نہ وارت۔ ما نزاناں کہ مئے سنگتارا چہ برزا جنگ بوت، چہ جہلا جنگ بوت، شرا برز جت، گندگا جت، ما ہمے سرپد بوتاں مئے سنگت جسمانی طور چہ ما جدا بوت، شہید کنگ بوت۔ یقیناً آئی ءِ ہما جد و جہد، آئی ءِ ہما سوچ، آئی ءِ ہما فکر کہ پنجگور ءِ تہا وت رمکان ءِ تہا یونین کونسل ءَ چہ یک کونسلرے و پبلک ءِ یک نمائندہ ئے، مخلوقانی کار و مشکلاتانی خاطر یک انتہائی سماجی انسانے بوتگ، کدی رمکان و وشبود ءِ فوتگی و معاملات ءِ مسئلہ بوتگ، آ روڈ ءِ سرا مئے انتظار ءَ بوتگ، ما آئی ءِ راہنمائی و راہبری ءَ تاں ما دومی جاگہ مخلوقانی مسئلہ و جنجال ءَ شتگ انت۔ اگر دفتر ءَ ما چو چھٹی بوتا، وغیرہ دفتر ءَ ریگولریں یک آدمی باش کہ ساتھی سنگتی بوتا۔ ما اے قتل ءِ انتہائی مذمت ءَ کناں و ریاست ءَ را، ریاست ءِ جند انت، لیکن چائی باوجود ہمے بچا کچائیں ریاست کہ ہستیں، ما چائی اپیل کناں، چائی ذمہ داراں چی اپیل کناں، پنجگور ڈپٹی کمشنر بھی اپیل کناں، چائی ڈی پی او بھی اپیل کناں کہ مئے ساتھی ءِ ہما قاتل کہ ہستاں، باید ہمیشیں کہ آ نشان کنگ بہ بنت، باید ہمیشیں آ گرفتار کنگ بہ بنت، باید ہمیشیں آ سزا دیگ بہ بنت، باید ایں کہ صدامی فیملی ءَ را و آئی پارٹی ءَ را کم از کم انصاف برسی۔ اے گپ ءِ سرا ما پدام گوشن کہ اگر مئے سنگت ءِ قصور چی اتاں، مئے سنگت ءِ گناہ چی اتاں کہ مئے سنگت ءَ را روچ رامی عید ءِ روچا گوں ما عید ءِ گداں شہید کنگ بوت و چما چہ جسمانی طورا جدا کنگ بوت۔ لیکن ما آئی ءِ انشاءاللہ ہما مشن، آئی ءِ ہما مقصد، ہما آئی ءِ پروگرام کہ ہستیں، بلوچستان نیشنل پارٹی انچو کمزور نہ کہ وتی ساتھیاناں تحفظ دات کرت مہ کنت یا آئی ءِ جستا کرت مہ کنت، بلے ما جمہوری اندازے ءَ، ما سیاسی اندازے ءَ، ما یک پرامنیں اندازے ءَ ہمے گپ ءِ انتظار آیاں۔ ہیا اگر مئے سنگت ءَ جاگہ غلطی قصوری کرتا، یا جہان ءِ دیما کجا گل ءِ دیما، کم از کم آ بیا ایشی وضاحت ءَ بکناں، مارا سرپدی بدیاں کہ مئے سنگت ءِ قصور چی بوتا، مئے سنگت ءِ گناہ چی بوتا کہ مئے یک سنگتے، یک جوان سالیں سنگتے، یک پرامنیں سنگتے، یک جمہوری سنگتے، یک کونسلرے، یک سماجی مردمے، و آرا روچ رامی تیرانی نشانہ جوڑ کرت و آرا شہید کنگ بوت، ما ایشی مذمت ءَ کناں۔ ما امید کناں کہ ریاست ضرور ایشی ءِ ہما قاتلاناں نامینیٹ کنت و آناں کاری کٹارا پیش کنت۔ لیکن دومی نیمگا انتظامیہ، ڈپٹی کمشنر، ودے ڈی پی او، آئینی درسانی ترجیحات پنجگور ءِ تہ صرف و صرف اے وقتی چین ءَ۔ چاہے آ چین سرادک ءَ بہ بیت یا سبزاپ ءَ بہ بیت یا اے سی پیک حاجی محمد یاسینی روڈ ءِ سرا پرائیویٹ گاڑی چون مخلوق ءَ چہ ڈاکو چہ ساتھ ساتھ پولیس ہم لوٹی۔ ہر وقت من چہ سفر کنی، پولیس یونیفارم ءَ اوشتاتا، گاڑی ءَ دست داں، پیسہ گیتش۔ گوارگوا برے برے ما گوازاں وتی علاقے ءَ پرس و پاتیا را اے چین ءِ سرا نشتہ بی زر گی۔ اے تئی گورا نہ بی نشتگاں چین ءِ سرا زر گراں، سبزاپ ءَ بی نشتگاں زر گراں، گومازین ءَ نشتہ زر گراں۔ ما سرپد باں کہ پنجگور ءِ انتظامیہ نامی چیزے نے۔ اگر انتظامیہ ہست، آ صرف لٹ پل ءِ سرا گوں شامل ءَ، ما سرپد بی ڈاکو آناں باقاعدہ چہ پولیس ءِ نیمگا و چہ انتظامیہ ءِ نیمگا تحفظ است۔ ما سرپد بی گوں آیاں ہمکار ایں، گوں آیاں ہم شریدار ایں۔ ما سرپد باں کہ انتظامیہ وتی کار ءِ تہا فیل بوتا، لیکن اما انتظامیہ ءَ را گوش گزار کنگ لوٹاں کہ آ وتی قبلہ درست بکن۔ پنجگور ءِ پرامنیں شہریاناں، پنجگور ءِ پرامنیں عزتداریں کارباری مخلوق ءَ را، پنجگور ءِ اسٹوڈنٹ آناں، پنجگور ءِ ہما کماش و جوان آناں باید ہمیش انتظامیہ ءِ ذمہ داری بی کہ آناں تحفظ بداں۔ اگر انتظامیہ وتی کارانی تہا وتی ذمہ داری آناں پورا کرت نہ کرت، تو بلوچستان نیشنل پارٹی یقیناً روچا بلوچستان نیشنل پارٹی ءِ ضلع و تحصیل و مئے سابقہ صدور بھی انود موجود ہیں۔ اما اجلاس طلب کنن انشاءاللہ تعالی، چہ اجلاس توسط چہ بڑے یقیناً اما ادا ہرچی کہ لا اینڈ آرڈر حوالے ءَ مئے ذمہ داری بوت، اما وتی ذمہ داری ادا کنن۔ گڑا آئی تا انتظامیہ پدا گلگ دار مہ بیت کہ شما